دا کچھ بازیں ناڑی بشیر، ڈرائیور غوری مسری حیدر ٹوکا کنگا۔ ایدا محفل بیگ ءَ، علاقہ روہی ءَ، ضلع رحیم یار خان ءَ روہی علاقہ محفل بیگ ءَ۔ اے محفل ءِ تاریخ سن 2023 ءَ، سال ءِ 11می مہینہ 4 تاریخ ءَ شوا محفل بیگ ءَ۔ اے سکندر ءِ بچ سیر دعوت آتکیوں کہیں۔ اے موزم سیر خوشی پروگرام بیگ ءَ دا۔ ٹائم تقریباً شوائے 12:30 بیگ ءَ، 1 بیوکا۔ خاص کر مئے دوستاں فرمائش دا۔ ڈیرہ موڑا را حاکم ءِ فرمائش ءَ، یکے الو ءِ فرمائش ءَ، حاکم ءِ طرفا میر سن ءِ فرمائش ءَ، شکل ءِ فرمائش دا۔ راجہ شاعر ءِ فرمائش ءَ، اسد ءِ فرمائش ءَ، اللہ سنگت ءَ خوش کرے، سنگت ءِ فرمائش ءَ، دا چاکر ءِ فرمائش ءَ، مختیار ءِ۔ لال غوری۔